تنهنجي عزت هن گهر ۾ نوڪرياڻي کان وڌيڪ ناهي. پنهنجي زبان تي قابو رک. جيڪڏهن تو هاڻي وات هنيو ۽ لالا جي سامهون اسان کي پٽون ۽ پاراتا ڏنئي نه، تنهنجي زبان ڪٽڻ کان سواء اسان وٽ ٻي ڪا به واٽ ڪونه هوندي. جڏهن به تنهنجي دل چوي نه ته منهنجي زبان ڪٽي ڇڏجانء. باقي مان پنهنجي دشمنن کي بددعائون ڏيندي رهندس. مرندينء، تون منهنجي هٿان ضرور مرندينء. او ماري ڇڏ، ماري ڇڏ چوين ٿي. جيئڻ کان دل ئي کڄي وئي آ. ڪير آ منهنجو هتي، جنهن لاء مان زنده رهندس. ايتري آسان موت ته توکي مان به ڪونه ڏيندس. رات لالا اچي، تنهنجي اها زبان اسان کي ڪٽڻي پوندي. دعا يا بد دعا دل مان نڪرندي آهي. توهان منهنجي زبان ڪٽي ڇڏيندو ته ڇا مان توهان کي بد دعائون ڪونه ڏيندس؟ دل ۾ بد دعائون ڏيڻيون اٿئي نه ته اهي ڀلي ڏي، اهي اسان کي ٻڌڻ ۾ ڪونه ٿيون اچن. باقي زبان سان چئي اسان جو اندر ڇو ٿي ساڙين؟ توهان جو اندر قدرت واري ساڙيو آهي، مون نه. بس هاڻي بس، پنهنجي مٿان رحم کاء ۽ مون کي هٿ کڻڻ تي مجبور نه ڪر. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.